أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله محمد وآله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم قېرىنداشلار. بىز بۈگۈن ھەدىس كۆرسەتمىلىرى دەرسىمىزنىڭ 59-دەرسىنى ئوقۇيمىز. يەنى دەرسىمىزنىڭكى ماۋزۇسى ھايۋانلارنىڭ سۆزلىشى دېگەن ھەقتە بولىدۇ. يەنى بىز مۇشۇ ھەدىس كۆرسەتمىلىرى دەرسىمىزنىڭكى ئەقىدە قىسمىنىڭكى مۇشۇ قىيامەتنىڭ ئالامەتلىرى دېگەن بۆلۈمىدە كېتىۋاتىمىز. مۇشۇ قىيامەتنىڭ ئالامەتلىرى دېگەن بۆلۈمىنىڭكىدىكى بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ ھايۋانلارنىڭ سۆزلىشى، مۇشۇ قىيامەتنىڭ ئالامەتلىرىنىڭ قاتارىدىن دېگەن ھەقتە توختىلىمىز. بۇ ھەقتە بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بىر ھەدىسىنى كۆرۈپ ئۆتىمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. عن أبي سعيد الخدري رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: والذي نفسي بيده لا تقوم الساعة حتى تكلم السباع الإنس وحتى يكلم الرجل عذبة صوته وشراك نعله وتخبره فخذه بما أحدث أهله بعده. ئەبى سەئىدىل خۇدرى رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنغان بىر ھەدىستە ئەبى سەئىدىل خۇدرى مۇنداق دەيدۇ، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: ئاللاھ بىلەن قەسەمكى، قىيامەت بولمايدۇ، يىرتقۇچ ھايۋانلار ئىنسانلارغا سۆزلىمەي تۇرۇپ، بىر ئادەمگە ئۇنىڭ قامچىسىنىڭ ئۇچى ئۇنىڭغا سۆزلىمەي تۇرۇپ، ئايىغىنىڭ بوغۇشلىرى ئۇنىڭغا سۆزلىمەي تۇرۇپ ۋە ئۇنىڭ يوتۇنلىرى، ئەزالىرى، ئائىلىسى ئۇنىڭدىن كېيىن پەيدا قىلغان ئەھۋاللارنى ئۇنىڭغا خەۋەر بەرمەي تۇرۇپ، يەنە قىيامەت بولمايدۇ. يەنى قىيامەتنىڭ ئالدىدا مۇشۇنداق يىرتقۇچ ھايۋانلار، ئادەمگە ئەڭ زەرەر يەتكۈزىدىغان بۆرە يولۋاستەك ھايۋانلارمۇ ئىنسانغا سۆزلەيدىغان، ئىنسانغا گەپ قىلىدىغان، شۇنداق جانسىز بولغان ئىنسانلارنىڭ مۇشۇ ئۇلاغ ھەيدەيدىغان ھەر خىل قامچىلىرى، ئاشۇنداق ھەر خىل مۇشۇ قوراللىرىنىڭ ئۇچۇنلىرىدىن ئىنسانغا ئاۋازلار چىقىدىغان، ئاياغلىرىنىڭ بوغۇچىدىن ئاۋاز چىقىدىغان، ئەنە شۇ يوتۇنلىرى ئەھلى سەپەرگە كەتكەندىن كېيىن ئائىلىسىدە بولغان ئەھۋاللىرىنى خەۋەر يەتكۈزۈپ تۇرىدىغان ئەھۋاللار مەيدانغا كەلمەي تۇرۇپ قىيامەت بولمايدۇ. ئەمدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نۇرغۇن ئورۇنلاردا قىيامەتنىڭ ئالامەتلىرىنى بايان قىلغان، سۆزلىگەن، ئۇنىڭ تەپسىلىي ئوچۇقلاشتۇرغان. شۇنىڭ ئۈچۈن، چۈنكى مۇشۇ قىيامەتنىڭ ئالامەتلىرىنى خەۋەر بەرگەن مۇشۇ خەۋەرلەرنىڭ ئىشىنىش، بۇنى تەستىقلاش ھەم ئىماننىڭ جۈملىسىدىن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ئىشىنىشنىڭ قاتارىدىن، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئىشىنىشنىڭ قاتارىدىن. چۈنكى بۇمۇ مانا مۇشۇ قىيامەتنىڭ ئالامەتلىرىنى بەرگەن خەۋەرلەر غەيبىي خەۋەرلەرنىڭ قاتارىدىن. ئەمدى بۇ غەيبىي خەۋەرلەر رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خەۋەر بەرگەن بويىچە ۋۇجۇدقا چىقىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ پەيغەمبەرلىكىنىڭ ئالامەتلىرىدىن بىر ئالامەت بولىدۇ. بۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خەۋەر بەرگەن مۇشۇ غەيبىي ئىشلار رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خەۋەر بەرگەن بويىچە ۋۇجۇدقا چىقىشى ئارقىلىق مۆمىننىڭ ئىمانى كۈچىيىدۇ. نۇرغۇن مۇسۇلمان بولمىغان ئادەملەر بۇ سەۋەبلىك ئىسلامغا كىرىدۇ. ھەم بۇ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بەرگەن خەۋەرلىرىنىڭ رەسۇلۇللا خەۋەر بەرگەن بويىچە ۋۇجۇدقا چىقىشىدا ھەم رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قىيامەت ئالامەتلىرىدىن بەرگەن خەۋەرلىرىدە بىزنى مۇشۇ قىيامەتكە تەييارلىق قىلىشقا چاقىرىق بار. بۇنىڭدىن مەقسەت، سىز قىيامەتكە تەييارلىق قىلىڭ دېگەن. ۋە شۇنىڭ بىلەن بىرگە، مۇشۇ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بەرگەن خەۋەرلەر يۈز بەرگەن چاغدا قانداق قىلىش كېرەك ئىكەنلىكىنى بىزگە ئۆگىتىش بار. يەنى مۇشۇ قىيامەت ئالامەتلىرىنىڭ بىر قىسمىنى تاپقان، ئاشۇنداق ئۇچرىغان مۇسۇلمانلارغا شۇ ۋەقە، شۇ ھادىسە يۈز بەرگەندە قانداق قىلىدىغانلىقىنى كۆرسەتمە بېرىش. مەسىلەن، بىرەر كۈنى بىر يىلغا ئوخشاش، يەنە بىر كۈنى بىر ئايغا ئوخشاش، يەنە بىر كۈنى بىر ھەپتىگە ئوخشاش بولغان، قالغان كۈنلىرى نورمال كۈنگە ئوخشاش بولغان دەججالنىڭ ئاشۇ كۈنلىرىدىكى نامازنى قانداق ئوقۇش مەسىلىلىرىنى مانا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇ قىيامەت ئالامەتلىرىنى بايان قىلغان ھەدىسلاردا ئالاھىدە بايان قىلىپ كۆرسەتكەن. دېمەك، مۇشۇ قىيامەت ئالامەتلىرىنى بايان قىلغان ھەدىسلاردا مۇشۇنداق بىر كۆرسەتمىلەر بار. شۇنداقلا يەنە پىتنىلەرگە چۈشۈپ قېلىشتىن ئاگاھلاندۇرۇش بار. ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل مۇشۇ قىيامەتنىڭ ئالامەتلىرىنىڭ بىزدە سادىر بولاپ قېلىشتىن ئاگاھلاندۇرۇش بار. يەنى قىيامەت ئالامەتلىرى بىزدە سادىر بولۇپ قالسا، بىزدە يۈز بېرىپ قالسا، بۇنى دەرھال ھوشىمىزنى يىغىشىمىزنىڭ، دىققىتىمىزنى بېرىشىمىزنىڭ لازىملىقى ھەم بۇنىڭدىن بىزگە چىقىپ تۇرىدۇ. ئەمدى يىرتقۇچ ھايۋانلارنىڭ ۋە ئۇنىڭدىن باشقا جانسىز نەرسىلەرنىڭ مۇشۇ سۆزلىشى قىيامەتنىڭ ئالامەتلىرىنىڭ قاتارىدىن. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىسىدا ئەمەلىيەتتە بەزى ھايۋانلار پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن سۆزلەشكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنىڭ تىلىنى ھەم چۈشەنگەن. ۋە شۇنداقلا يەنە بەزى ھايۋانلار بەزى ئادەملەر بىلەنمۇ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ دەۋرىدە سۆزلەشكەن. دېمەك، مۇشۇنداق ھەر خىل يىرتقۇچ ھايۋانلار بولامدۇ، باشقا جانلىق ھايۋانلار بولامدۇ ۋە باشقا جانسىز نەرسىلەرنىڭمۇ سۆز قىلغان ئەھۋاللىرى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ دەۋرىدە ھەم بولۇپ ئۆتكەن. دېمەك، بۇ خىل ئەھۋاللار قىيامەتنىڭ ئالدىدا چوقۇم يۈز بېرىدۇ. مەسىلەن، ئەبى سەئىدۇل خۇدرى رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنغان بىر ھەدىستە، بىر پاتىچى مۇشۇ بىر سايلىقتا بىر چارۋا بېقىۋاتقان چاغدا، قوي بېقىۋاتقاندا، بىر بۆرە ئۇنىڭ قويلىرىدىن بىر قويغا ھۇجۇم قىلغاندا، شۇنىڭ بىلەن پاتىچى قوينى بۆرىدىن، يەنى بۆرىنى قويدىن توساپ قالغان. يەنى بۆرە بىلەن قوينىڭ ئوتتۇرىغا توسالغۇ بولۇپ، بۆرىنى قوينى يېگىلى قويمىغاندا، بۆرە خۇددى ئىت ئولتۇرغاندەك ئولتۇرۇپ دېگەنكى، سەن ئاللاھتىن قورقمامسەن، ئەي پاتىچى؟ سەن مەن بىلەن ئاللا ماڭا ھەيدەپ كەلدۈرۈپ بەرگەن رىزقىمنىڭ ئوتتۇرىسىدا توسالغۇ بولۇۋاتىسەن، يەنە ما قوينى يەپ، مېنى يېگىلى قويمايۋاتىسەن، مېنىڭ رىزقىمغا توسالغۇ بولۇۋاتىسەن، خۇدايىمدىن قورقمامسەن، ئەي پاتىچى؟ دېگەندە، دېگەن. پاتىچى مانا بۇ ئىت ئولتۇرغاندەك ئولتۇرۇپ، ئىنسان تىلى بىلەن سۆزلىگەن بۇ بۆرىنىڭ ئەھۋالىدىن ئەجەبلىنىپ، ھەيران قالغاندا، بۆرە دېگەنكى، مەن تېخى ساڭا بۇنىڭدىنمۇ بەكرەك ھەيران قالارلىقنى سۆزلەپ بەرمەيمۇ؟ ئاۋۇ مەدىنىدىكى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كىشىلەرگە مانا مۇشۇ ئەھۋاللاردىن خەۋەر بېرىدۇ. تېخى مۇشۇنداق، مانا مەن بىر ھايۋان تۇرۇپ ساڭا سۆز قىلدىم، مۇشۇنداق ھايۋانلارنىڭ، يىرتقۇچلارنىڭ ئىنسانلارغا سۆز قىلىۋاتقانلىقىدىن خەۋەر بېرىدۇ، دەپ ئاشۇنداق دېگەن. شۇنىڭ بىلەن پاتىچى بۇ گەپنى ئاڭلاپ، چارۋا قويلىرىنى ھەيدەپ مەدىنىگە كەلگەن. مەدىنىگە كېلىپ، قويلىرىنى مەلۇم بىر يەردە قويۇپ قويۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا كېلىپ، يەنە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بۆرىنىڭ سۆزلىرىنى سۆزلەپ بەرگەندە، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كىشىلەرنىڭ قېشىغا چىقىپ، پاتىچىغا، ئورنۇڭدىن تۇرۇپ، بولغان ئەھۋالنى ئىنسانلارغا دەپ بەرگىن، دېگەن. شۇنىڭ بىلەن پاتىچى بولغان ئەھۋاللارنى كىشىلەرگە سۆزلەپ بەرگەندە، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، پاتىچى راست ئېيتتى. پاتىچى راست ئېيتتىكى، دىققەت قىلىڭلار، مۇشۇ يىرتقۇچ ھايۋانلارنىڭ ئىنسانلارغا سۆزلىشى ھەقىقەتەن قىيامەت ئالامەتلىرىنىڭ قاتارىدىن، قىيامەتنىڭكى بولىدىغانلىقىنىڭ، قىيامەتنىڭ يېقىنلاشقانلىقىنىڭ، قىيامەتنىڭ ئالدىدا يۈز بېرىدىغان ئالامەتلىرىنىڭ قاتارىدىن بۇ. ئاللا بىلەن قەسەمكى، قىيامەت ئالامەتلىرى مەيدانغا چىقماي تۇرۇپ قىيامەت بولمايدۇ. قىيامەت قايىم بولۇشنىڭ ئالدىدا يۈز بېرىدىغان قىيامەت ئالامەتلىرىنىڭ قاتارىدىن يىرتقۇچ ھايۋانلارنىڭ ئىنسانلارغا سۆزلىشى، يەنى مۇشۇنداق ۋەھشىي ھايۋانلارمۇ ئىنسانلارغا سۆزلەيدىغان ئەھۋاللار يۈز بېرىدۇ، دېگەن. يەنە بىرسى، يەنە ئىككىنچىسى، مۇشۇ ئىنسانلارنىڭ قامچىسى، ئۇلارغا ھەيدىغان مۇنداق قامچىلىرىنىڭ ئۇچىلىرى ئىگىسىگە قولىنىڭ نېمىلەرنى پەيدا قىلغانلىقىنى، شۇ ئىنساننىڭ قولى نېمە ئىش قىلغانلىقىنى قامچىسى قولىدا ئىنسانغا دەپ بېرىدىغان، قامچىلىرىدىن ئاۋاز چىقىرىدىغان ئەھۋاللار بولىدۇ. ئۇ ئادەمگە سۆزلەيدۇ. يەنە ئايىغىنىڭ بوغۇچلىرى شۇ ئاياغ ئىگىسىگە پۇتى نەگە دەسسەۋاتىدۇ، قايسى تەرەپكە قاراپ كېتىۋاتقانلىقىنى ئايىغىنىڭ بوغۇشلىرى ئۇنىڭغا دەپ بېرىدۇ. تۆتىنچى بىرسى ئۇنىڭكى يوتىسى، سەپەرگە كەتكەن بولسا، ئائىلىسىدە نېمە ئىشلارنىڭ بولغانلىقىنى، ئائىلىسىدىكىلەرنىڭ نېمىلەرنى قىلغانلىقىنى، قانداق شۇ يوشۇرۇن ئىشلارنى قىلغانلىقىدىن تارتىپ ھەممىنى ئاشۇ ئادەمگە خەۋەر بېرىدۇ. مانا قىيامەتنىڭ ئالدىدا مۇشۇنداق ئەھۋاللار يۈز بېرىدۇ، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇ قىيامەتنىڭ ئالدىدا يۈز بېرىدىغان ئەھۋاللاردىن خەۋەر بەرگەن. ئۇنىڭدىن باشقا، يەنى مۇشۇ قىيامەت، مۇشۇ جانسىز نەرسىلەرنىڭ سۆزلىگەنلىكى، ئۇلارنىڭ زۇۋانغا كەلگەنلىكىدە نۇرغۇن مىساللار بار. شۇ مىساللاردىن بىز بىر ئىككىنى كۆرۈپ ئۆتسەك، مەسىلەن، تاشنىڭ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە سالام قىلىشى. ھېچقانداق جان يوق، بىر جامادات، جانسىز بولغان تاشنىڭ رەسۇلۇللاغا سالام قىلىشى. ئىمام مۇسلىم جابىر ئىبن سەمۇرە رازىياللاھۇ ئەنھۇدىن بايان قىلغان ھەدىسىدە مۇنداق دەيدۇ. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: مەن مەككىدە بىر تاشنى تونۇيمەن. ئۇ تاش ماڭا مەن پەيغەمبەر قىلىپ ئەۋەتىلىشتىن ئىلگىرى ماڭا داۋاملىق سالام قىلغان بىر تاش باتتى. بۇ تاشنى مەن ھازىرمۇ تونۇيمەن، دېگەن. دېمەك، مانا مۇشۇنداق جانسىز تاشلاردىن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە سالام قىلغان ئەھۋاللار يۈز بەرگەن. ئۇنىڭدىن باشقا ھەممىمىزنىڭ يەنە خەۋىرى بولغان بىر رەسۇلۇللا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىسىدا يۈز بەرگەن بىر تۆگىنىڭ شىكايەت مەسىلىسى بار. ئابدۇللا ئىبن جەئپەر ئىبن ئەبى تالىپتىن رىۋايەت قىلىنغان بىر ھەدىستە ئۇ مۇنداق دەيدۇ: رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى بىر كۈنىسى تۆگىسىنىڭ ئارقىسىغا مىندۈرۈۋالدى. ماڭا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر سۆزنى مەخپىي سىر قىلىپ بەردى. مەن بۇ سۆزنى ھېچ كىشىگە خەۋەر قىلمايمەن. ماڭا خۇسۇسىي بولغان بىر سىرتى بۇ. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھاجەت ئادا قىلغاندا، مۇشۇ يۆگىنىشتە، كىشىلەردىن پەردىلىنىشتە دۆڭنى ياكى ئېگىز دۆڭلەكنى ياكى خورمىزارلىقنى ياخشى كۆرەتتى. رەسۇلۇللا يا بىر ئېگىز دۆڭنىڭ ئارقىسىغا ئۆتۈپ تۇرۇپ ھاجەت ئادا قىلاتتى، ياكى بىر خورمىزارلىققا كىرىپ ھاجەت ئادا قىلاتتى. بىر كۈنىسى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەنسارلارنىڭ باغلىرىدىن بىر باغقا كىردى. باغقا كىرسە، بۇ يەردە بىر تۆگە باركەن، ئۇ تۆگە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى كۆردى. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى كۆرگەندە تۆگە ناھايىتى توۋلاپ كەتتى. كۆزلىرىدىن ياش ئېقىپ كەتتى. تۆگە يىغلاپ كەتتى. شۇنىڭ بىلەن ھەر خىل ئاۋازلارنى چىقاردى-دە، پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆگىنىڭ قېشىغا كېلىپ، تۆگىنىڭ دۈمبىلىرىنى سىلىدى، قۇلاق تۈۋىلىرىنى سىلىدى-دە، تۆگە بېسىقتى. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ تۆگىنىڭ ئىگىسى كىم دېگەندە، ئەنسارلاردىن بولغان بىر يىگىت، مېنىڭ تۆگەم بۇ، يا رەسۇلۇللا، دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالام، سەن ئاللا سېنى ئىگە قىلغان بۇ ھايۋاندا ئاللاھتىن قورقمامسەن؟ بۇ تۆگە ماڭا سېنىڭ ئۇنى ناھايىتى ئاچ قويغانلىقىڭنى، ئېغىر ئىشلارغا سالغانلىقىڭنى، قاتتىق ئەمگەكلەرگە سالغانلىقىڭنى شىكايەت قىلىۋاتىدۇ. خۇدايىمدىن قورقمامسەن سەن بۇ ھەقتە؟ دېگەن. يەنى مۇنى بۇ ھەدىستىنمۇ كۆرۈۋالغىلى بولىدۇكى، ھايۋانلارنىڭ سۆزلىگەنلىكى بۇ ھەدىستىن ھەم كۆرۈۋالغىلى بولىدۇ. ئۇنىڭدىن باشقا يەنە مۇشۇ قوي گۆشىنىڭ، يەنى قوينىڭ بىر پاچىقىنىڭ سۆزلىگەن ئەھۋالى بار. ئەبۇ داۋۇد ئەبى سەلىمە رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلغان بىر ھەدىستە مۇنداق دەيدۇ: رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئادەتتە ھەدىيە قوبۇل قىلاتتى، سەدىقە يېمەيتتى. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بىر يەھۇدىي ئايال خەيبەر كۈنىسى، خەيبەردە بىر زەھەر سېلىپ پىشۇرۇلغان بىر قوينى، قوي گۆشىنى ھەدىيە قىلغان. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ گۆشتىن يېگەن ۋە ئەتراپىدىكى ساھابە كىراملارمۇ بۇ گۆشتىن يېگەن. يېگەندىن كېيىن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قۇلاڭلارنى كۆتۈرەڭلار، بۇ گۆش ماڭا ئۆزىنىڭ زەھەرلەنگەنلىكىنى خەۋەر بەردى، دېگەن. دېمەك، قوينىڭ بىر پارچىقى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئۆزىگە زەھەر سېلىنغانلىقىدىن خەۋەر قىلغان. مانا قوينىڭ گۆشى بۇ يەردە گەپ قىلغان. شۇنىڭ بىلەن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قۇلاڭنى كۆتۈرەڭلار دېگەندە، ئەتراپتىكى قەۋملەرنىڭ بەزىسى يېگەن بولغاچقا، مۇشۇ گۆشنى يەپ، بىشر ئىبنى بەرا ئىبنى مەمۇرۇل ئەنسارى دېگەن ساھابى مۇشۇ سەۋەبتىن ئۆلۈپ كەتكەن. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھېلىقى گۆشنى ھەدىيە قىلغان يەھۇدىي ئايالنىڭ قېشىغا ئادەم ئەۋەتىپ، ئۇنى كەلتۈرۈپ، سېنى بۇنداق قىلىشىڭغا نېمە مەجبۇرلىدى؟ نېمە ئۈچۈن زەھەر سېلىپ بىزگە قوي گۆشى ھەدىيە قىلىسەن؟ دېگەندە، بۇ ئايال دېگەنكى، ئەگەر سەن پەيغەمبەر بولساڭ، مەن قىلغان بۇ ئىش ساڭا زەرەر يەتكۈزەلمەيدۇ. ئەگەر سەن پادىشاھ بولساڭ، مەن كىشىلەرنى سەندىن راھەتلەندۈرەي دېدىم، كىشىلەرنى سەندىن بىر قۇتۇلدۇراي دېدىم. دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئايالغا بۇيرۇق قىلىپ، شۇنىڭ بىلەن بۇ ئايال ئۆلتۈرۈۋېتىلگەن. يەنى چۈنكى بۇ ئايال قىساس ئېلىنىشقا لايىق بولغان. چۈنكى بۇنىڭ سەۋەبى بىلەن باشقا ئادەملەر ئۆلۈپ كەتكەن. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئاخىرى ۋاپات تاپقان كېسەللىكىدە دەيدۇكى، مەن ھەمىشە ئاشۇ خەيبەردە يېگەن بىر لوقمىدىن ھەمىشە ئاشۇنى ھېس قىلىمەن. يەنى شۇنىڭ ئاغرىقىنى داۋاملىق تارتىۋاتىمەن. داۋاملىق ماڭا تەسىر قىلىۋاتىدۇ شۇ. مانا مۇشۇ مېنىڭ تومۇرلىرىم كېسىلىدىغان ۋاقىت ئەمدى، دەپ شۇنداق دېگەن. مانا ھەدىسلاردىن كۆرۈۋالدۇقكى، مۇشۇ يىرتقۇچ ھايۋانلارنىڭ، ھەر خىل ھايۋاناتلارنىڭ، جانسىز نەرسىلەرنىڭ سۆزلەيدىغانلىقى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىدىن بۇ ئەھۋاللارنىڭ يۈز بەرگەنلىكى قىيامەت ئالامەتلىرىدىن بىر ئالامەت ئىكەنلىكىنى كۆرۈۋالالايمىز. ھەدىسنىڭ خۇلاسىسى، يىرتقۇچ ھايۋانلار ۋە ئۇنىڭدىن باشقا جانسىز نەرسىلەرنىڭ سۆزلىشى، تۆگىنىڭ شىكايەت قىلىشى، قوي پاچىقىنىڭ سۆزلىشى ھەممىسى قىيامەتنىڭ ئالامەتلىرىدىن بىر ئالامەت. قىيامەت ئالامەتلىرى سادىر بولىدىكەن، چوقۇم بۇنىڭدىن كېيىن قىيامەت بولىدۇ دېگەن گەپ. ئەمدى بۇ ئىشلارنىڭ ھەممىسى، بۇنداق نەرسىلەرنىڭ ھەممىسىنىڭ سۆزلىشى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا مۇھال ئەمەس. چۈنكى ئاللا خالىسا، ھەر قانداق ئىشقا ئاللا قادىر، ئاللا ھەممىگە قادىر، بۇنى سۆزلىتىدۇ. مۇھىم بولغىنى قىيامەتنىڭ چوڭ ئالامەتلىرىدە ئويلىنىش ئەمەس. ئەڭ مۇھىم بولغىنى ئىنسانغا ئۆزىنىڭ قىيامىتىنىڭ قايىم بولۇشى ھەققىدە تەپەككۇر قىلىشى كېرەك. ھەر بىر ئىنسان ئۆزىنىڭ قىيامىتىنىڭ قايىم بولۇشى قاچان باشلىنىدۇ دېگەندە، ئىنسان ئۆلگەن ھامان ئىنساننىڭ قىيامىتى باشلىنىدۇ. شۇڭا ئىنسان مۇشۇ ئەھۋاللارنى، قىيامەتنىڭ ئەھۋاللىرىنى، قىيامەتنىڭ ھەقىقەتەن بولىدىغانلىقىدىن ئىبارەت بۇ ئەھۋاللارنى، ئالامەتلەرنى كۆرگەندىن كېيىن، ھەر بىرىمىز چوقۇم مەن زادى قىيامەتكە قانداق تەييارلىق قىلدىم، قانداق تەييارلىق قىلىشىم كېرەك دەپ، بۇنىڭ تەپەككۇر قىلىپ، ئۆزىمىزنىڭ قىيامىتى ئۈچۈن تەييارلىق قىلىشىمىز لازىم ئىكەنلىكىنى ھەم چۈشىنىۋالالايمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.